السلام علیکم دوستو، محمد حفیظ تواری خدمت ایک دفعہ والا حاضر ہے تے بہت دوستاں دی فرمائش ہے کہ یار تو کیم لینا اپنا ملتان روڈ دی تحصیل پروا دی آ کے ویڈیو بڑا تا درامے روڈ دے ویڈیو بڑا بڑا تے دیکھ دیکھ بھیا سا تھک گئے تو بڑھیندا رہے بڑا بڑا نہ تھکا سا دیکھ دیکھ تھک گئے تا تو ملتان روڈ دی ایک ویڈیو بڑا تے سا لکھا تا اج میں ویندا پیا ملتان روڈ تے سفر کرے سا ملتان روڈ تے تحصیل پروا دے جتنے علاقے ان تھوک انہاں دا وزٹ کروے ساری کیسا ویڈیو اینڈ تک رہسو انشاءاللہ ویڈیو بہت مزدار تھی ون والی ہے میں اس ٹائم پہنچ چکا قریشی موڑ دے نزدیک مویشی منڈی کول اے جہا جڑے سڑے دے پے ایتھاں ساری ڈیرہ اسماعیل خان دی سب تو وڈی منڈی مویشی منڈی ایتھے ہی لگدی رہندی وے جویں دے پے سارا احاطہ اپنا مویشی منڈی دا ہی وے تے چشمہ روڈ تے میں علاقہ بڑے بہت دوستاں میں نہ پیار محبت ورتا ہے اج دے دا ملتان روڈ والا کو کہ ملتان روڈ والے تحصیل پرو والے میں نے کتنی محبت کرے نن تا میرے ویوز کول تے کمنٹ کمے کو پتہ لگ وے سی تا ہن پہنچے نے تے پے چوک تے قریشی موڑ چوک دے تے ماشاءاللہ بہت ہی خوبصورت منظر ہے قریشی موڑ چوک دا بہت ہی خوبصورت لوکیشن بہت ہی خوبصورت ڈیکوریشن سجاوٹ ماشاءاللہ زبردست تے چارے پاسے پھر کے تو کو انہاں وزٹ کروے نا کہ تو کو دکھے نا کہ کتنی خوبصورتی نا ایکو بڑھایا گیا ہے تے اسا عوام واتے کو کتنا بے دردی نال ان سارا ایکو ونجایا اسے تے اے روڈ ملتان روڈ ہے میں ملتان روڈ تے سفر کرنے ان چارے پاسے لوہے دا جنگلا لگا ہے لیکن افسوس کہ اسا عوام ان جنگلے دا تیس نیس کر سٹے شافی میشر چوک وی کو آ دے وے تے ماشاءاللہ بہت خوبصورت ویو بہت خوبصورت لوکیشن خاص کر سارے ڈیرا اسماعیل خان دے ٹک ٹاک کر جتنے بھی ودن تو اتھا کہ اپنی ویڈیو شوٹ کرن رہن بہت خوبصورت ویو آندا وے چارے پاسے میں ہن پھر کے تو کو تے این ساری لوکیشن ان لکھیندا پیاں نے دے پے آدھی دی وی چار گھوڑے لگے کھڑن تے اپنے اپنے پاسے چاراں گھوڑاں دا منہ ہی وے زبردست ماشاءاللہ تے ہن جویں کہ دے پے ڈیرا غازی خان نے ڈیرا غازی خان وی این روڈ دے اوتے تھی ویندا وے تے میں این روڈ دے اوتے سفر کرنا وے ملتان روڈ وی کو دین دے تے پے چاچا ریڑی والا سیلیاں دی لڑ کے تے ویندا پے تے ملتان روڈ دی ہر حالت وی ویور سارے درابن روڈ انگ وی الحمدللہ سارے درابن روڈ تا قدرے بہتر تھی گیا لیکن ملتان روڈ حالے جا جا تے کھڈے وی بڑدا بندا وے تے اے قریشی موڑ دے نزدیک الا بالکل جڑا اڈے میں او کراس کیتی میں نو وڈا ٹپدا پیاں تے روڈ تے جا جا تے جھریاں مارے پن کھڈے بہت زیادہ ہن پے عوام آندی پے ٹرتی پے چلدی پے انہوں گاڑی والا ایک چھور اپنا گاڑی سٹی ویندے تے کھڈاں دے وچ ویل چویچ چویچ لگدا ویندا وے تا میں ایک ویڈیو بناواں چواں کیا بڑا میں بعد گاڑی کترا چوکھی ریس دینا میں ایک ریس دینا کہ مت تو کلاچ تے پیر رکھی توی ور ہن انٹر تھینا پیا آغاز حدود تحصیل پروا خوش آمدید آ چھوڑے ساکو پروا لاں تا اسے تو کو اپنا انشاءاللہ پورا ویڈیو اندے وی لکھے سوں تھوا کو سارا علاقہ لال ماڑا دے مقبرے وی اس روڈ تے آندے وے انشاءاللہ بہت تاریخی مقامات ان لال ماڑا دے وی جڑے مقبرے ان اوندا وزٹ ضرور کرے سا تھوا کو او وی لکھے سا انشاءاللہ ہن میں انشاءاللہ پہنچ آیا ویور کیرا دے میرے اندازے دے وچ ابھایا پل دے تے پہنچ آیا ابھایا پل دا سارا ماحول نال نزدیک نو لوہاراں والی بستی وی تھئی وے نال جڑی آبادی دسدی پئی لوہاراں والی بستی وے تو ابھایا پل کول میرے جڑے دوست ویڈیو دے پین سارا سلام تھی گیا لو یو تھی گیا تے ریکویسٹ ہے جڑے جڑے ویڈیو میرے جتا جتا ویسا جڑے جڑے علاقے کول ویور ویڈیو دے پے وے کمنٹ لازمی دسے سو کہ کیا تہاڈا علاقہ وچ میں آنے یا نہیں آنا این روڈ تے ویور بٹھے کافی زیادہ ہی ویرے دے پے وے ایک بٹھا تے دو تے ترے بٹھے اپنا ترے بٹھے کھڑی کڑ جا تے دھواں چھڑیندے کھڑے ہن پہنچے ویور چشمہ شوگر ملز لمیٹڈ چشمہ شوگر مل ون کول چشمہ شوگر مل سارے ڈیرا اسماعیل خان دی بہت وڈی مل وے تے سارا احاطہ ساری چار دیواری جڑی سڑے دے پے وے چشمہ شوگر مل دی ساری دیواری ویندی پئی تے اے روڈ حالے بڑھدا ودا وے روڈ بہت سونا بڑھدا پے بہت اونچا بڑھندے پے اے ڈاڑی تے ڈاڑا اپنا گھوڑے کو چھکی ویندے نہیں تے اے ویندے پے ملتان روڈ دی چاس چیندے وینن اے روڈ بہت زبردست بڑھدا پے جے تیار تھی گیا تے مزہ اسی دے دے پے وے ترکا تھیا پے پانی سٹا پے تے چھنڈ کا ایویں آنن جو میرے کپڑے سارے خراب تھی گئے پہنچے ہیں فتح موڑ تے فتح وہ موڑ والا سارے ویوراں کو سلام تھی گیا سارا کو لو یو تھی گیا اپنا کمنٹ لازمی دسے سو کہ کون کون میرے فتح موڑ چوں ویڈیو دیدا پے تا اے فتح موڑ والا ڈائی وے سارے فتح والا کو سلام لو یو محبتاں فتح والے تہاڈے اڈے دی ویڈیو بڑھیندا پیاں تے نکے نکے بال روڈ کراس کرندے پین فتح والے بالاں دا خیال رکھا کرو ملتان روڈ تے بہت زیادہ رش ہوندا وے میں پہلی دفعہ ملتان روڈ سفر کرندا پیاں اتنا زیادہ رش آئی
ਕਿ ਬਸ ਹਾਲਤ ਇਹ ਸ਼ੁਕਰ ਰੋਡ ਯਾਨੀ ਕਿ ਧਣਕਾਂ ਅਤੇ ਖੱਡੇ ਵਗੈਰਾ ਹਨ ਜੋ ਇਤਨਾ ਬੰਦਾ ਕੋਈ ਸਲੋਅ ਵਧੇ ਉਹਨਾਂ ਨੇ ਗੱਡੀਆਂ ਲੇਕਿਨ ਅਗਰ ਇਹ ਬੜ ਗਿਆ ਮੁਕੰਮਲ ਤਾਂ ਇਤਨੀ ਇਤਨੀ ਤੇਜ਼ ਰਫਤਾਰੀ ਤਾਂ ਉਸੀ ਕਿ ਬਸ ਤੁਹਾਡੀ ਸੋਚ ਹੈ ਤਾਂ ਇਹਦੇ ਪੈ ਸਾਰਾ ਅੱਡਾ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਪਿਆ ਤਾਂ ਕੋਈ ਸਾਰੇ ਦੁਕਾਨਾਂ ਸਾਰੇ ਇਹ ਮਿਠਾਈ ਵਾਲੇ ਸਟਾਲ ਫਰੂਟਾਂ ਵਾਲੇ ਸਟਾਲ ਇਹ ਸਾਰੇ ਫਤਿਹ ਵਾਲਾਂ ਦੇ ਵੇ ਤਾਂ ਫਤਿਹ ਵਾਲੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲੁੱਟੀ ਪੱਟੀ ਪੈਣ ਗੱਪ ਕਰਦਾ ਪਿਆ ਲੁੱਟੀ ਪੱਟੀ ਨੇ ਆਪਣੀ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਦੇ ਪਏ ਵੇ ਤਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਤੋਂ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਅੱਲਾ ਪਾਕ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨੇ ਸਾਰੇ ਫਤਿਹ ਵਾਲਾਂ ਕੋ ਅੱਲਾ ਪਾਕ ਆਬਾਦ ਰੱਖੇ ਸ਼ਾਦ ਰੱਖੇ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਅਡਾਈ ਵੇ ਫਤਿਹ ਦਾ ਅਤੇ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਲੋਕ ਖੂਬਸੂਰਤ ਲੋਕੇਸ਼ਨ ਖੂਬਸੂਰਤ ਸਜਾਵਟ ਖੂਬਸੂਰਤ ਬਨਾਵਟ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਬਰਦਸਤ ਲਵ ਯੂ ਫਤਿਹ ਵਾਲਿਓ ਪਹੁੰਚਿਆ ਵੀਰ ਫਤਿਹ ਦੇ ਅੱਡੇ ਦੇ ਬਿਲਕੁਲ ਨਜ਼ਦੀਕ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਆਫ ਐਗਰੀਕਲਚਰ ਹੀ ਵੇ ਇਹ ਹਾਲਤ ਬਣਦੀ ਬਣਦੀ ਵੇ ਤਾਂ ਪਹੁੰਚਿਆ ਗੁਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਵਾਲਾ ਸਾਰਿਆਂ ਕੋ ਲਵ ਯੂ ਸਲਾਮ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗੁਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਕੋਲ ਮੇਰੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਵਿਊਅਰ ਹਿੰਨ ਪਏ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਲਾਮ ਥੀ ਗਿਆ ਦਮਾਨ ਰੰਗ ਦੀ ਤਰਫੋਂ ਮੁਹੰਮਦ ਹਫੀਜ਼ ਦੀ ਤਰਫੋਂ ਤਾਂ ਗੁਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਬਿਲਕੁਲ ਸਾਹਮਣੇ ਜਿਹੜਾ ਰੋਡ ਇਹ ਲੰਘਦਾ ਪਈ ਇਹ ਵੀ ਹਾਲੇ ਤਾਮੀਰ ਥੀਂਦਾ ਪਤਾ ਵੀ ਆਪਣਾ ਯੂ ਮੁਲਤਾਨ ਰੋਡ ਅਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਮੇਨ ਐਂਟਰੀ ਮੇਨ ਗੇਟ ਹੀ ਵੇ ਗੁਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦਾ ਤਾਂ ਇਹ ਸਾਹਮਣੇ ਜਿਹੜਾ ਸਾਹ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਏ ਮੇਨ ਗੇਟ ਵੇ ਐਂਟਰੀ ਗੇਟ ਗੁਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦਾ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗੁਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਸਾਡੇ ਡੇਰਾ ਇਸਮਾਇਲ ਖਾਨ ਦਾ ਬਹੁਤ ਵੱਡਾ ਤਾਲੀਮੀ ਇਦਾਰੇ ਵੇ ਅੱਲਾ ਪਾਕ ਕਾਇਮ ਦਹਿਮ ਰੱਖੇ ਤਾਂ ਗੁਮਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਕ੍ਰਾਸ ਕਰਕੇ ਅਤੇ ਮੈਂ ਪਹੁੰਚਿਆ ਕੁਲਾਚੀ ਆਲਾ ਦੇ ਕੋਲ ਤਾਂ ਹੀਕ ਤਾਂ ਰੱਤਾ ਕੁਲਾਚੀ ਸਾਡੇ ਡੇਰੇ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਵੇ ਕੁਲਾਚੀ ਆਲਾ ਇਹ ਰੱਤੇ ਕੁਲਾਚੀ ਦਾ ਪੁੱਤਰੀ ਵੇ ਕੁਲਾਚੀ ਆਲਾ ਮਜ਼ਾਕ ਕਰਦਾ ਪਿਆਂ ਸੀਰਜ ਨੇ ਗਿਣਿਆ ਤਾਂ ਇਹ ਕੁਲਾਚੀ ਆਲਾ ਦੀ ਆਬਾਦੀ ਵੇ ਸਾਰੇ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜੀ ਆਬਾਦੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਪਈ ਕੁਲਾਚੀ ਆਲਾ ਦੇ ਵੇ ਕੁਲਾਚੀ ਵਾਲੇ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਕੋ ਸਲਾਮ ਥੀ ਗਿਆ ਲਵ ਯੂ ਥੀ ਗਿਆ ਕੁਲਾਚੀ ਵਾਲਾ ਦੇ ਬਿਲਕੁਲ ਨਜ਼ਦੀਕ ਇਹ ਬੋਰਡ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਏ ਤਰੇਲੀ ਆਬਾਦ ਤਾਂ ਇਹ ਜਿਹੜਾ ਰਸਤਾ ਵਹਿੰਦਾ ਪਏ ਇਹ ਤਰੇਲੀ ਆਬਾਦ ਦੇ ਵੇ ਤਰੇਲੀ ਆਬਾਦ ਬਸਤੀ ਥਾ ਆਬਾਦ ਹੀ ਵੇ ਅਤੇ ਨਾਲ ਇਹਨੂੰ ਜੁਗੀ ਵਾਸ ਪੱਖੀ ਵਾਸ ਆਪਣੇ ਜੁਗੀਆਂ ਲਈ ਪੈਣ ਅਤੇ ਆਪਣੇ ਡੇਰੇ ਜਮਾਈ ਪੈਣੀ ਥਾਈ ਇਹਨੂੰ ਪਿਕਅਪ ਲਾਈਕ ਛਿੱਕੀ ਵੰਦੇ ਮਾਂ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਬੜਾ ਚਾਚਾ ਸ਼ੋਰ ਵਿੱਚ ਵਧਣ ਤਰੇ ਗਾਲ ਗੱਪ ਲਈ ਵਧਣ ਦਾ ਕਿ ਚਾਚਾ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਬੜਾ ਮੈਂ ਕਿ ਚਾਚਾ ਹਾਜ਼ਰ ਹੈ ਕਮਾਲ ਹੈ ਤਾਂ ਇਹਨੂੰ ਬਹਿ ਜੁਗੀ ਵਾਸ ਪੱਖੀ ਵਾਸ ਰੋਡ ਦੇ ਨਾਲ ਆਪਣਾ ਡੇਰੇ ਲਈ ਪੈਣ ਅਤੇ ਆਪਣੇ ਪੀੜ ਕੋ ਜਮਾਈ ਪੈਣ ਅਤੇ ਆਪਣੀ ਵਸੂ ਕੋ ਆਬਾਦ ਕੀਤੀ ਪੈਣ ਅਤੇ ਆਪਣੇ ਕਲਚਰ ਕੋ ਉਜਾਗਰ ਕੀਤੀ ਪੈਣ ਪਹੁੰਚਿਆ ਦਰਾਬਿਨ ਖੁਰਦ ਇੱਕ ਛੋਟੀ ਦਰਾਬਿਨ ਵੀ ਆਖਾਂ ਵੇਂਦੇ ਵੱਡੀ ਦਰਾਬਿਨ ਇੱਕ ਦਰਾਬਿਨ ਕਲਾਂ ਆਏ ਵੇ ਇਹ ਵੇ ਦਰਾਬਿਨ ਖੁਰਦ ਯਾਨੀ ਕਿ ਛੋਟੀ ਦਰਾਬਿਨ ਦਾ ਅੱਡਾ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿੰਦਾ ਪੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਲੋਕੇਸ਼ਨ ਖੂਬਸੂਰਤ ਲੋਕ ਦਰਾਬਿਨ ਵਾਲਿਓ ਛੋਟੀ ਦਰਾਬਿਨ ਵਾਲਿਓ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਲਾਮ ਛੋਟੀ ਦਰਾਬਿਨ ਦੇ ਮੇਰੇ ਵੀਵਰ ਬਹੁਤ ਹਿੰਨ ਪਏ ਉਹ ਮੇਰੇ ਕੋਲ ਆਖੀ ਵਧੇ ਯਾਰ ਇਨਤੇ ਆਵੇਂ ਤਾਂ ਸਾਕੂ ਜ਼ਰੂਰ ਦੱਸਾਂਵੇ ਯਾਰ ਬਸ ਇਵੇਂ ਅਚਾਨਕ ਚੱਕਰ ਲੱਗ ਗਏ ਤਾਂ ਕਹਿ ਕੋ ਨਾ ਦੱਸਾਂ ਸਕਾਂ ਨਾਰਾਜ਼ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਥਿਵਣਾ ਤਾਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਕਦਾਂ ਦਾਵਤ ਕਰੇ ਸੋ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਤੁਹਾਡੀ ਦਾਵਤ ਕਬੂਲ ਕਰੇ ਸਨ ਤੁਹਾਡੀ ਦਾਵਤ ਦੁਆ ਸਾਂ ਆਦੇ ਬਹੁ ਖਣੇ ਦਾਵਤ ਦਾ ਵੀ ਲੇਕਿਨ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਕਦਾਂ ਟਾਈਮ ਕੱਢ ਕੇ ਤੁਹਾਡੇ ਜ਼ਰੂਰ ਆਸਾਂ ਅਤੇ ਦਰਾਬਿਨ ਵਾਲੇ ਅੱਡੇ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਉੱਤੇ ਬਿਲਕੁਲ ਇੱਕ ਰਸਤਾ ਵਹਿੰਦਾ ਵੇ ਆਪਣਾ ਸ਼ਹਿਰ ਰੋਡ ਆਉਂਦੋ ਇਹ ਰਸਤਾ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ ਇਹ ਸ਼ਹਿਰ ਰੋਡ ਆਉਂਦਾ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਵੇ ਤਾਂ ਰੋਡਾਂ ਵਾਲੇ ਸਾਲੇ ਵੀਰੋਂ ਸਲਾਮ ਥੀ ਗਿਆ ਇੱਥੇ ਹੁਣ ਵੀਰ ਮੁਹੰਮਦ ਹਫੀਜ਼ ਕੁਦੇ ਉਹ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲ ਸੁਣ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ 'ਚ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।